قلتها لكم ذاك العام. بغيت نتوب، بغيت نتوب وما خلاونيش رباح. يا وحدي تفارقنا، شكون سبابنا؟ والقلب بغاك، قلب بغاك وما ينساك لينا القباح. يا والقلب الحنا وانا عندي غير حبابي انا. بغيت نتوب وما خلاونيش رباح. ما يخلوكش، حرام، ما يخلوك توبي. تكوني في الصلاة يقول لك ما تصليش نيشان. غفار الله، الرزاق الله، والقطع في الارض. ربي يسلط عليكم البق وسلط عليكم الحبوبه الكحله في الدنيا. قالت لك انت شفتي البق، ما انا شفت الزلزله في الجزائر، mais راكم في الجزائر. ما انا شفت لكم الزلزله في الجزائر، ما انا شفت ايزابيل، الملكة ايزابيل اللي عندها 95 عام، وقيلا عندها 20 عام وقتلتها انا. ها قولي، ما انا جبت لكم البق في فرنسا.